اوئے، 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 اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید کرنے جی سارے بھیناں بھرا خیری نال ہوسو، جتھے رہو خوش رہو، آباد رہو، اپنا خیال رکھو، اپنی ماں باپ نا خیال رکھو جی۔ اج کل نا موسم ہے جیڑا جی، سارے سنگی دوست کنکاں ہی کپنے ہوسو، زیادہ تر میکی امید ہی پٹھوار ہی زیادہ تر لوگ کنکاں ہی کپنے ہوسن، تے کچھ سنگی دوست گاہنے وی ہوسن۔ تے اج اساں جی کنک کپانا شروع کیتی، تے میں اج تساں دسنا جی ساڑے گراں وچ کس طرح کنک شنک کپنے، تے اساں کس طرح کپانے آں پے، او وی تساں دسنے آں جی اج۔ اچھا، اگے جلنے آں، نال نال تساں دسنے آں جی۔ اے چیک کرانے آں جی اس نی کٹائی ہن۔ اے جی تاں اج تے بنی او مشین نا سارا۔ اے پھر چین لوا جا باہر کرنا۔ پھر ریسٹ کرنے آں پھر، کیونکہ گڈیاں چ کنک کپنا پیا مشینے آلا۔ ریسٹ کرنے آں تے سلیم ہوری بیٹھے ساڑے نال، تے شہزیب ہوری ساڑے نال بیٹھے جی۔ فی الحال ہن اساں تھوڑی ریسٹ کرنے آں، لیٹ ہونے آں، گڈی رکھیاں۔ دیسی ماحول بنایا فل، کیونکہ مشین ہے نال چلنی پئی۔ اس تو بعد پھر گڈیاں شڈیاں سائیڈ پر جانیاں پیسن، او نال نال تساں دسنے آں جی۔ میں جی ہن ٹرالی شالیاں لدنے پے، او اتھے اگے کٹھے کرسن، ساڑے مسیر آلے۔ اے تھریشر وی نال ہی آندا نے، نال ہی تھریشر لاسن، او بعد وچ دساں، پہلے اے گڈیاں لانے نے، مزے کرو نا جی۔ بھائی اسلم، نہ کرسو۔ پاکستان نے نمبر 1 ڈرائیور جی۔ میں تمہیں دسنے آیا۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ اوئے، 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 اللہ جی۔ اے دعا آیا جنا۔ اے۔ دبن ہے۔ تھریشر ساڑے مسیرا نا سٹارٹ ہوئی گیا۔ ماشاءاللہ جی، اے بیٹھے ساڑے مسیرا نے۔ ہائے اللہ جی۔ کیا آواز کرنے پے اوئے؟ اے جی پوہ وچ دانے گھسنے سے، اس وجہ جو کوئی سیٹنگ کرنے پے نال نال۔ امید کرساں جی ساڑی اج آلی ویڈیو چنگی لگسی۔ اگر چنگی لگی ساڑے چینل کی سبسکرائب کری کنے تے نال ہی نال بیل آئیکن کری کنے۔ انشاءاللہ بہت جلدی اک نویں ویڈیو نال حاضر ہوساں۔ یار زندہ تے صحبت باقی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔